Semaine 2, deuxième primaire maths. Réponds aux questions suivantes. Question 1. Trouve le double du nombre dans chacun des éléments suivants. Double, yani ضعف الرقم. يعني بكرر الرقم مرتين. دبل ضعف. فهنا عندنا فيجور هنعمل الدبل بتاعه. ان دو توا كاتر سينك سيس سيت ويت نف ديس. الور جي ديس. عندي ديس بوان في كل فيجور. ديس بلس ديس ايجال فان. ولو عايزين نتأكد ممكن نعد البوان توتال. هنلاقي ان 10 11 12 13 14 15 16 17 18 19 20 يبقى مظبوط. فيجور 2 2 بلس 2 ايجال 4. 4 فلور. نوفون نو ici 4 فلور. ici 3 بلس 3 ايجال 1 2 3 4 5 6. Question 2. Utilise la stratégie de double des nombres pour trouver la solution. هنا عايزني أعمل استراتيجية de double, يعني استراتيجية ضعف الرقم. فعندي 4 plus 7. 4 أنا ممكن أفكها لـ 2 nombres, double, 2 و 2. يبقى هقول 2 plus 2 اللي هي كانت 4. 1 إلى 7 زي ما هي. Alors 2 plus 2 plus 7. هقول 2 plus 2 إيجال 4. وبعدين جو كونت زي ما احنا متعودين من بريمير بريمير بعد على ايدي لغايه ما بوصل للنمرو 11 يبقى 4 بلس 7 اللي هي 2 بلس 2 بلس 7. نفس الكلام ويت بلس 9. ويت انا ممكن اقول 4 بلس 4 ده دوبل. 4 بلس 4 ويت. والنف سيبها زي ما هي. الور 4 بلس 4 بلس 9 ايجال 17. 7 بلس 10. 7 مش هقدر افكها لكن ال 10 هي اللي اقدر افكها لدوبل 5 و 5. يبقى هقول 7 بلس 5 بلس 5 ايجال 10. تروفي طبعا في كيستيون البلوس والموان لو مش قايل لي اي استراتيجي فانا بعمل كونت. يعني هو حتى بيقول لي انا رب بخاصيه العد يعني بعيد كونت. 4 plus 10 sur le compte, ça fait 10 et 14. 3 plus 11, 12, 13, 14. Et 12 plus 6 égale 18. Là au moins, 13 moins 10, ça roule 13 moins 10. 3 moins 0 égale 3 و 1 و 1 0 الور ايجال 3. ودي نفس الطريقة اللي أنا بتبعها بكتبهم كده فوق بعض انيتي انيتي ديزاين ديزاين. وأنا كنت شرحت ده قبل كده في فيديو سابق. لو مش عايزين تعملوا الطريقة دي ممكن نعد ودي ممكن تنفع معانا في سيز موانا شو كونت أبرينا في ديس أونز دوز تريز كاتور كان سيز يبقوا ست. نفس الكلام هنا كونت بعد من دوز لبا من الصغير للكبير. أبري دوز تريز كاتورز كان سيد سيد جويد نف اتقلم. كيستيون 5. Utilise la stratégie de double pour trouver la solution. نفس الفكرة اللي عملناها في أول exercice. برضو هنا je compte le cœur. 1, 2, 3, 4, 5, 6, 7. Alors 7 plus 7 égale 14. Alors, le double de 7 est 14. 2. Combien de livres? 1, 2, 3, 4, 5. Alors, 5 plus 5 égale 10. Yani, double de 5 et ده معنى دوبل. نكمل كيستيون 6. Utilise la stratégie de double d'un nombre pour trouver la solution. نفس الفكرة برضو دوبل. 5 plus 5 égale 10. 5 plus 6 يعني ممكن أقول 5 plus 3 plus 3 11. 3
3 plus 3, 6, 3 plus 5, 8. Question 7. Utilise la stratégie de double pour trouver la solution. Il y a ici fleur. On dit 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. وي 1 2 3 4 5. طيب انا هكتب الاول ال5 لان دي مش هينفع اعملها دي، اما ال8 فانا ممكن اقولها 4 بلس 4، يعني دي اللي ينفع تتقسم لدوبل، وبالتالي هتبقى 5 بلس 4 بلس 4 ايجال 3. هنا 1 2 3 4 5 1 2 3 4 5 ما ينفعش اعمل لها دوبل، لكن ال4 ممكن اقول 2 اي 2 الاور 5 بلس 2 بلس 2 ايجال. بروف برضو كونت، هنعد 7 plus 8 هقول نفس this all those height بالعادي بالطريقة اللي احنا متعودين عليها، تديني 15 11 plus 6 egal 7 3 plus 12 egal 15. بروف موان 15 moins 5 egal 10 17 moins 8 égale je compte 9 10 11 12 13 14 15 16 17 alors 9 et 13 moins 6 égale 7. Question 10, écris plus grand ou plus petit ou égal. 7 plus 8 et 8 moins 7. لازم الأول أكتب الريزلتات بتاعت كل واحد عشان أقدر أعمل كومباريزون. 7 plus 8 إيجال 15. 8 moins 7 إيجال 1. Alors طبعا 15 plus grand que 1. 4 plus 6 et 17 moins 7. 4 plus 6 إيجال 10. 17 moins 7 إيجال 10. إيجال 10 et 10. 6 moins 5 et 5 plus 10. 6 moins 5 égale 1. 5 plus 10, 15. 15 est plus grand que 1. Et ici, 16 moins 4, 10 plus 4. 16 moins 4 égale 12. 10 plus 4, 14. Donc, 14 est plus grand. Après, dessine des points pour obtenir le nombre. يعني عندي النمبر مكتوب وهو راسم عدد points، المفروض إن أنا هكمل على points عشان أوصل للنمبر اللي هو كده. فعندي 12 هنا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 et 12. هنا 7 و dessine 3 4 5 6 7. عندي هنا 11 إلى ديسيمي 5 6 7 8 9 10 11. Je termine. Bonne chance et au revoir.